جہت نئیں بدلی فقیریں دی، ڳل حیاتی ڳئی فقیریں دی، فقیریں دی ڳل حیاتی ڳئی فقیریں دی۔ جھل ذرا اپݨی توں کاوڑ کوں، جھل ذرا اپݨی توں کاوڑ کوں، ڳالھ سݨ تاں سہی فقیریں دی، ڳل حیاتی ڳئی فقیریں دی۔ مسئلے حل وی کیویں تھیون ہا، مسئلے حل وی کیویں تھیون ہا، تیں تاں کوئی نئیں منی فقیریں دی، ڳل حیاتی ڳئی فقیریں دی۔ بکھ دے ہوٹے سارے بازار اچ، بکھ دے ہوٹے سارے بازار اچ، دھی تماشا بݨی فقیریں دی، ڳل حیاتی ڳئی فقیریں دی۔ تیݙے در تے آ ڳئے نصرت، تیݙے در تے آ ڳئے نصرت، کر زیارت اٹھی فقیریں دی، ڳل حیاتی ڳئی فقیریں دی۔ سیت نئیں بدلی فقیریں دی، ڳل حیاتی ڳئی فقیریں دی۔ واہ واہ تے واہ واہ جناب، واہ واہ، بہت خوبصورت آواز اور بہت خوبصورت انداز تے خوبصورت شاعری۔ تے میرے خیال وچ ٻی وی سݨنی چاہیدی، موقع دا فائدہ اٹھاوݨا چاہیدا ہے۔ ڳالھیں تے ہن جیڑھے اساں انہاں نال کر ہی چکے سے۔ کیا خیال ہے اساں ولی مزید شاعری اور کیا؟ ساہ ہے پرایا، زندگی پرائی ہے۔ ساہ ہے پرایا، زندگی پرائی ہے۔ کیا دی آکڑ، کیا دی وݙائی ہے۔ ساہ ہے پرایا، زندگی پرائی ہے۔ کیا دی آکڑ، کیا دی وݙائی ہے۔ دھیریں پیو دی موت کوں روون، دھیریں پیو دی موت کوں روون، پتریں کوں جائیداد دی پئی ہے۔ دھیریں پیو دی موت کوں روون، پتریں کوں جائیداد دی پئی ہے۔ ادا میݙا کاوڑ نہ کر، ادا میݙا کاوڑ نہ کر، ملݨ آئیاں غلطی تھئی ہے۔ ادا میݙا کاوڑ نہ کر، ملݨ آئیاں غلطی تھئی اے۔ بھڄایاں ٹھڈی چھاں تے ٻیٹھن، بھڄایاں ٹھڈی چھاں تے ٻیٹھن، ہائے ہائے اماں دھپ تے پئی اے۔ بھڄایاں ٹھڈی چھاں تے ٻیٹھن، ہائے ہائے اماں دھپ تے پئی اے۔ اور ہک ٻئی غزل دے شعر ہن کہ چپ چپ رہندو کیا تھی ڳئے وے، چپ چپ رہندو کیا تھی ڳئے وے، ݙکھے لڳدو کیا تھی ڳئے وے۔ چھوڑو گھر دو واپس ڄلدوں، چھوڑو گھر دو واپس ڄلدوں، کیا پئے آہدو کیا تھی ڳئے وے۔ ہر ہک ڳالھ تے لڑدے ہاوے، ہر ہک ڳالھ تے لڑدے ہاوے، چپ کر ٻہندو کیا تھی ڳئے وے۔ اور ساݙا مال پھلا ݙیو ساکوں، ساݙا مال پھلا ݙیو ساکوں، ایں کیوں چاہندو کیا تھی ڳئے وے۔ ایں کیوں چاہندو کیا تھی ڳئے وے۔ ہتھ وچ کاسا چا کے نصرت، ہتھ وچ کاسا چا کے نصرت، در در رلدو کیا تھی ڳئے وے۔ چپ چپ رہندو کیا تھی ڳئے وے۔ ٻئی غزل دے شعر ہن کہ توں وی پچھدیں کیندا ݙکھ ہے، توں وی پچھدیں کیندا ݙکھ ہے، بھیڑا میکوں تیݙا ݙکھ ہے۔ توں وی پچھدیں کیندا ݙکھ ہے، بھیڑا میکوں تیݙا ݙکھ ہے۔ اچھا تیݙی کھل نئیں رکدی، اچھا تیݙی کھل نئیں رکدی، ایندا مطلب وݙا ݙکھ ہے۔ اچھا تیݙی کھل نئیں رکدی، ایندا مطلب وݙا ݙکھ ہے۔ اندری اندر کھادی ویندے، اندری اندر کھادی ویندے، پتہ نئیں جو کینجھا ݙکھ ہے۔ اندری اندر کھادی ویندے، پتہ نئیں جو کینجھا ݙکھ ہے۔ اور ٻیا کوئی ݙکھ نئیں آندا میݙو، ٻیا کوئی ݙکھ نئیں آندا میݙو، میݙا سونہاں تیݙا ݙکھ ہے۔ ٻیا کوئی ݙکھ نئیں آندا میݙو، میݙا سونہاں تیݙا ݙکھ ہے۔ اور توں تاں لڳدیں کھلدیں سوہݨا، توں تاں لڳدیں کھلدیں سوہݨا، ساݙے منہ تے سجدہ ݙکھ ہے۔ تیں تاں نصرت خوشیاں چاتین، ساݙے پکھ اچ آیا ݙکھ ہے۔ بہت شکریہ، مہربانی۔ جی ناظرین، تساں ندیم نصرت ساݙے خوبصورت شاعر ہن جناب، خوبصورت خالق ہن بہت سارے گیتیں دے۔ اچھا، میں انہاں کوں ہک ڳالھ پچھساں کہ ساݙی جیڑھی شاعری ہے، سرائیکی شاعری ہے، جنہاں توں میں اکھ کھولی، میں خود وی شاعری کریندی ہاں تھوڑی بہت، لیکن میں اے ݙٹھے کہ ساݙے جتنے وی شاعر ہن، او ݙکھ کوں زیادہ آیو کریندے، مطلب انہاں کوں مطلب خوشی دی کوئی امید نہیں نظر آندی، کوئی مطلب اچھا پیغام نہیں آندا، ہمیشہ او رووݨ والی شاعری کریندے۔ تساں انہاں دے گیت ݙیکھو، انہاں دے نظماں، انہاں دے ݙوہڑے، انہاں دے مطلب جو وی انہاں نے تخلیق کیتے ادب دے حوالے نال، او یقیناً سارا روندا روندا ہوندا۔ ایندا کیا مطلب ہے؟ مطلب اساݙی جیڑھی قوم ہے، سرائیکی قوم ہے، کیا او اڳوں نہیں ودھ سڳدی؟ کیا اساں او محرومی کوں گھن تے اساں مطلب اتنے دکھ کیوں کہ ساݙے نسل در نسل انہاں کوں ݙیکھ کے اڳوں ٹردی پئی ہے؟ ایندے مقابلے تساں سرائیکی، سوری، اردو شاعر کوں ݙیکھو، پنجابی شاعر کوں ݙیکھو، تاں او بڑی ہوپ ہوندی ہے تے انہاں دے ہک انداز ہی ٻیا ہوندے۔ ساݙی سرائیکی شاعری تے شاعر صرف او ایں دکھ دے وچ ہی کیوں روندے پئے، ایندے وچ ہی کیوں اڑے کھڑے، اڳوں تے کیوں نہیں ودھدے؟ جی بالکل، ٻہوں اچھا سوال ہے اور سوہݨا ہے۔ یقیناً اے ایویں ہی ہے، کیونکہ شاعر ہے جیڑھا، او اپݨے اندر دی کیفیت بیان کریندے۔ شاعر بالکل ہک حساس بندہ ہوندے، اوندے اندر حساسیت ہوندی ہے۔ او معاشرے کوں ݙیکھ کریں، معاشرے دے اپݨا اثرات جیڑھے ہن، مطلب کہ رواج، طور طریقے، انہیں کوں او مد نظر رکھ تے اپݨی شاعری کریندے۔ مطلب کہ ساݙے معاشرے دے وچ سرائیکی شاعری جیڑھی وی تھیندی پئی ہے، بالکل او ایویں ہی ݙکھ درد نال بھری پئی ہے۔ کیونکہ انسان اپݨا جیڑھا شاعر ہوندے، او اپݨے دل کنے جیڑھی نکلدی ہے نا آواز، او آہ، آہ جیڑھی نکلدی ہے، اوکوں بیان کریندے۔ شاعر اکثر تساں ݙٹھا ہوسی، بالکل غریب، غربت وچ، مطلب سادہ لباس دے وچ اکثر ایویں تہاکوں ملدے ہوسن۔ ایں نہیں جو چٹے کپڑے یا مطلب اوندے دے اندر غرور یا پیسہ، پیسے نال اوندا بالکل کوئی تعلق نہیں ہوندا شاعر دا۔ اکثر ہی ݙٹھا ویندے بالکل غریب ہوندے اور اپݨا مطلب گزر بسر او شاعری دے حوالے نال اگر ݙٹھا ونڄے تاں او آہدے میکوں شاعری میݙی تھیوے پئی، بھلے میکوں ٻیا کجھ نہ ملے۔ مطلب کہ اے ایویں ہی ہے کہ شاعر جیڑھا ہے او اپݨے حالات و واقعات جیڑھے نزدیک نال نال دے ݙیکھدے معاشرے دے وچ نگار جیڑھا سرائیکی کلچر دے وچ چلدا پیا ہے۔ ݙٹھا ونڄے تاں عورت کوں اڄ کل حقوق نہیں پئے ملدے، عورت دے اتے بڑا مطلب ظلم اٹھایا ویندے۔ ݙٹھا ویندے، اردو ݙٹھا ونڄے تاں ایویں مطلب کہ ٻئے وی ایسے کافی مثال ہے جیڑھا ساݙے سرائیکی کلچر دے وچ، ساݙے سرائیکی معاشرے دے وچ ایسے تھیندے پئے۔ تہوں او مطلب کہ شاعر جیڑھا ہے او اپݨا سرائیکی کوں ݙیکھ کے رکھ کے او اپݨی کیفیت۔